السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی، سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا خبراں ہن۔ قومی ادارہ صحت، اڄ کل خبر چلدی پئی ہے قومی ادارہ صحت دی زمین دی تے درختیں دی کٹائی دی۔ تے اے لنگھدے پئے اوں جا دے اتوں، میں تہاکوں ݙکھیندا ڄلاں۔ قومی ادارہ صحت دی او جا ہے جتھاں درخت جیڑھے ہن او کٹے ویندے پئن۔ ݙوہیں پاسوں ݙیکھسو، اے سامݨے اتھاں درخت ہن، جنگل آئے پورا گھنا، جیویں اے سائیڈ تے ݙیہدے، پر اے جنگل ہے پورا۔ ایویں ݙیہدے ڄلو، اے جنگل ہا ایویں پورا جیویں کھڑے، لیکن اتھوں ول انہاں نے درختیں دی کٹائی شروع کیتی ہے۔ تے اے سامݨے تہاکوں میں ݙکھاواں، اے کیمپ شیمپ لڳے پئن مزدوریں دے، ٹھیکیداریں دے، تے کم شم جیڑھا ہے اتھاں تھیندا پئے۔ ایں پاسوں ݙیکھو، اے سارا کم جیڑھا ہے رات ݙینہہ کم تھیندا پئے، ٹھیکیدار لڳے پئن کم کار کوں چھکی پئن۔ تے رات ݙینہہ روڈ بݨاوݨ دا۔ ایں پاسے تہاکوں میں ݙکھاواں، اے ݙیکھو، اے سارا کم ہے، اے سارا قومی ادارہ صحت دے بالکل نال تھیندا پیا کم۔ تے اے سامݨے آ ڳئے وے الرجی سینٹر۔ پورے پاکستان دے لوگ ایں الرجی سینٹر دے وچ آندن، آ کے اتھاں اپݨا ٹیسٹ وغیرہ کرویندن، کوئی قسم دی الرجی ہووے۔ سامݨے الرجی سینٹر the board تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ایں زمین دے حوالے نال سی ڈی اے نے کل، سی ڈی اے دے ڈاکومنٹ ہن جیڑھے ظاہر ہے لیک تھئن، کجھ سوشل میڈیا اکاؤنٹس دے اتے آئن کہ جی قومی ادارہ صحت نے 33 سال دی لیز دے اتے زمین گھدی سی ڈی اے کولوں 1983 دے وچ، تے او لیز جیڑھی ہے او مکمل تھی ڳئی کنا، او لیز مکمل تھئی 2015 دے وچ، تے اوندے بعد این I H نے نہ پریمیم بھریے تے نہ ہی لیز کوں اڳوں تے حاصل کرݨ واسطے کوئی درخواست وغیرہ ݙتی ہے، جو وی پروسیس ہوندے او وی نہیں تھیا، ڈیفالٹر رہ ڳئی، جرمانہ شرمانہ لڳدا رہ ڳیا، او وی نہ ݙتا۔ 2015 توں بعد اڄ 2026 آ ڳئی ہے، مثال 11 سال بعد سی ڈی اے کوں خیال آ ڳئے کہ جی ہݨ اے انہاں دی اپݨی زمین ہے، اے ایکوں اپݨے شہر دی ترقی واسطے، ظاہر ہے سی ڈی اے جیڑھا ہے وفاقی ترقیاتی ادارہ وی آہدن اوکوں۔ کیپیٹل ڈویلپمنٹ اتھارٹی، او جناب انہیں باقاعدہ ہݨ ایں پارک روڈ، ہݨ اساں این I H دے وچوں تھی کے پارک روڈ تے آ ڳئے ہیں۔ سامݨے پارک روڈ تے ایں پاسوں ݙیہدے پئے سامݨے اے نرسری ہے سی ڈی اے دی، اے سی ڈی اے دی نرسری ہے۔ اے نرسری جیڑھی سب توں وݙی نرسری ہے سی ڈی اے دی، آکھیا ویندا پئے کہ شاید ایکوں وی کتھائیں ایندے وی درخت شرخت کٹیسن۔ اے سامݨے تساں کھٻے ہتھ تے ݙیکھسو، تہاکوں میں ݙکھاواں۔ ایویں ݙیہدے ڄلو مشیناں وݙیاں وݙیاں لڳیاں کھڑن، بھاری مشیناں ہن۔ اے سارا کم جیڑھا ہے اتھاں، اے ݙیہدے پئے، اتھاں ہݨ روڈ پیا بݨدا پئے۔ آکھیا ویندا پئے کہ مارگلہ انکلیو نام دی ہے ہاؤسنگ سوسائٹی ہے، ٻیاں سوسائٹیز ہن، انہیں کوں روڈ ݙیوݨ واسطے اے کٹائے۔ اے سامݨے اے سی ڈی اے دی نرسری ہے۔ آکھیا ویندا پئے کہ ایں نرسری دے اے جیڑھے درخت ݙیہدے پئے ہو، اے ہݨ تاں ہن پئے، اے درخت وی کٹیج ویسن، انہیں کوں وی کہیں نہیں جیڑھا ہے باقاعدہ کٹ ݙتا ویسی۔ اے وی سݨݨ اچ آندا پئے، فی الحال سݨݨ اچ ایہو آندا پئے کہ اے درخت وی کٹیسن تے ایندی جاہ تے روڈ بݨ ویسی۔ اے روڈ کیوں بݨدا پئے؟ آکھیا ویندا پئے روڈ ایں ڳالھوں بݨدا پئے کہ اے روڈ ایکسیس ݙتی ویندی پئی ہے۔ کیکوں ایکسیس ݙتی ویندی پئی ہے؟ پرائیویٹ ہاؤسنگ سوسائٹی ہے، اوکوں ایکسیس ݙیوݨ واسطے اے روڈ کوں کھلا کیتا ویندا پئے۔ اے کہانی ہے جیڑھی اڄ کل میڈیا تے وی ہے، سوشل میڈیا تے وی ہے، اے چلدی پئی ہے۔ اے ہے صورتحال پارک روڈ دے اتے۔ سی ڈی اے موقف اے ݙتے کہ اے لیز ختم تھی ڳئی ہے تے ہݨ زمین سی ڈی اے دی چونکہ اپݨی ہے، تے سی ڈی اے دی مرضی ہے، اوکوں اپݨے استعمال وچ گھن آوے۔ تے سی ڈی اے جیڑھا ہے 2015 دی ختم تھئی، لیز کوں پہلے ظاہر نہیں کیتا۔ اچانک درختیں دی کٹائی شروع تھئی ہے تے شہر دے وچ شور مچے تے ول پتہ لڳ ڳئے۔ اوندے بعد اے ڈاکومنٹ لیک تھیوݨ شروع تھی ڳئے۔ سب توں پہلے سینئر صحافی ہن، جیو نیوز نال وابستہ دوست ہن سارے، اعزاز سید، انہاں نے ایندے اتے ولاگ کیتے، اوندے اتے انہاں دے اتے الزام لا ݙتا ڳئے کہ جناب انہاں نے 5 کروڑ ڈیمانڈ کیتی ہے سی ڈی اے دے کولوں وی تے نال ہاؤسنگ سوسائٹی جیڑھی ہے اوندے کولوں وی، تے انہاں نے پیسے نہیں ݙتے تے انہاں نے آ کے بے بنیاد الزام لا ݙتے تے یہ کر ݙتے تے وہ کر ݙتے۔ تے اڄ وت ہک ٻیا لڳا پیا کہ جی گھر تئیں چھوڑ کے آسوں تے او ڈاکومنٹ we لا ݙتے ڳئے۔ ݙوجھی طرفوں قومی ادارہ صحت دے ذرائع دا آکھݨ ہے کہ جناب اے زمین قومی ادارہ صحت دی اپݨی ہے، او سرکاری آٹونومس باڈی ہے، ہک خود مختار تے آزاد ریاستی ادارہ ہے قومی ادارہ صحت۔ ملک دے وچ صحت دے جیڑھے معاملات ہوندن، مختلف وبائیں پھٹدن، اوندے اتے سب توں زیادہ کم اگر ݙٹھا ونڄے تاں او قومی ادارہ صحت دا ہے۔ کووڈ دے دوران قومی ادارہ صحت دا جیڑھا کردار آ، او سب دے سامݨے آ کہ کیویں انہاں نے صرف کووڈ نہیں، جتنیاں وی وبائیں پھیلدن، انہیں تمام دے روک تھام کیتے، انہیں the research واسطے، اوں پالیسی بݨاوݨ واسطے، حکومت کوں، صوبے کوں، صوبے نال کوآرڈینیشن واسطے اے قومی ادارہ صحت قوم دی خدمت کریندے۔ لیکن سی ڈی اے نے اے خیال نہیں کیتا کہ او زمین جیڑھی پئی ہے، قومی ادارہ صحت اگر لیز تے کیتی ہے، کہیں مقصد دے تحت کیتی ہے، او مقصد ظاہر ہے قوم دی خدمت دا ہی مقصد آ، تاں قوم دی صحت دے حوالے نال او یوٹیلائزیشن اوں لینڈ دی تھیوݨی ہے۔ اوکوں تساں ہک ٻئے مقصد واسطے استعمال کریندے پئے ہو، کوئی اعتماد وچ نہیں کیتا، کوئی ڳالھ نہیں کیتی، تاں اے ہک عجیب جی صورتحال ہے، سوالیہ نشان وی ہے کہ اے تساں کیویں سرکاری زمین کوں اپݨے مقاصد دی خاطر، کجھ لوگیں دے وقتی مفاد دی خاطر، کجھ لوگیں دے منافع دی خاطر تساں اوں زمین کوں یوٹیلائز کریندے پئے ہو۔ پوری قوم دی جیڑھی اجتماعی ضرورت ہے، اوکوں تساں پس پشت سٹ ݙتے، تساں او ݙٹھا ہی نہیں، سوچا ہی نہیں کہ یار قومی ادارہ صحت لوگیں دی صحت واسطے ہک بہتر تے اہم خدمات انجام ݙیندا پئے، اوندی ضرورت وی تھی سڳدی ہے۔ تساں انہیں کولوں پچھو آ، انہیں کولوں ݙسو آ۔ بہرحال، اے ہک افسوسناک صورتحال ہے۔ آکھیا اے وی ویندا پئے کہ قومی ادارہ صحت دا جتھاں انہاں نے زمین کوں کٹ لائے، لگ بھگ کوئی 600 میٹر، جی جناب، 600 میٹر، 1000 میٹر دا کلومیٹر ہوندے، ہک ادھے کلومیٹر کنے وی زیادہ چوڑا تے لگ بھگ 2 کلومیٹر رقبہ ایسا ہا جیڑھا یوٹیلائزیشن دے وچ ہا قومی ادارہ صحت دی۔ اوندے وچ آکھیا اے ویندا پیا کہ اڳوں ہک اصطبل ہے، اوں اصطبل دے وچ گھوڑے رکھے ہوئے ہن تے اوں اصطبل کوں وی مبینہ طور تے اے ݙسایا ڳئے جو ہٹاوݨ the plan ہے، منصوبہ ہے۔ ظاہر ہے او راہ چاہندا پئے جیڑھا ڈوئل کیرج وے بݨنے، رستہ بݨنے، رائٹ آف وے چاہندن، انہیں واسطے انہیں کوں او زمین وی لوڑیندی ہے۔ تاں او ڄاݨے عوام، او ڄاݨن لوک۔ ظاہر ہے او اصطبل اچ او گھوڑے پلدن جنہاں دے لہو نال، جنہاں کوں نانگ شانگ ݙنگوا کے تے اوندے رت نال جیڑھا ہے اے سیرم بݨیندن، مختلف ویکسیناں بݨیندن، جیندے وچ نانگ تے کتے وغیرہ دے کٹݨ دے جیڑھے ریبیز دی ویکسین ہوندی ہے، نانگیں دی ویکسین ہوندی ہے۔ ایں طرح دی کہانی جیڑھی ہے، اے سامݨے آندی پئی ہے۔ باقی درختاں دی کٹائی دا جیڑھا سلسلہ ہے مختلف جہیں دے اُتے، او تاں میں ݙسیندا رہیاں پہلے وی۔ ہݨ وت البتہ سی ڈی اے اے دعویٰ ضرور کریندی پئی ہے کہ جی اساں ہک درخت دے بدلے ترے درخت لیندے پئے ہیں۔ جیڑھا درخت انہاں نے پہلے شکر پڑیاں نیشنل پارک دے نال کٹیا ہن، اتھاں اے ݙٹھا ڳئے میڈیا تے، سوشل میڈیا تے شدید ترین تنقید دے بعد اتھاں باقاعدہ ایں موسم دے وچ، جنوری دے وچ آ کے انہاں نے پودے لاوݨ دا کم شروع کیتے۔ مزدور انہاں نے ہائر کیتے سی ڈی اے نے، ہزار ہزار روپے ݙیہاڑی تے، اتھاں انہاں نے باقاعدہ پودے لائن، پودے کݙاں وݙے تھیسن، درخت کݙاں بݨسن، اے وت ظاہر ہے آوݨ والے نسلاں ݙیکھسن، 30، 40 سال، 25، 30 سال دے بعد تسی ہک پودا جیڑھا ہے، خوش قسمت او درخت بݨدے۔ لیکن بے موسم لائے ڳئے جیڑھے اے پودے ہن، آیا اے درخت بݨدے نہیں بݨدے، اے تاں قسمت والے ݙیکھسن۔ باقی افسوسناک صورتحال ہے۔ قومی ادارہ صحت کوں وی کھل کے آوݨا چاہیدا۔ قوم قومی ادارہ صحت دے نال کھڑے ہا۔ اگر قومی ادارہ صحت دے جیڑھے لوک ہن، او خود تھوڑی جی ہمت پکڑن ہا، تݙ پکڑن ہا، او وی ظاہر ہے اپݨا ریاست دا ادارہ، ریاستی ادارہ، ریاست دے عوام دی فلاح واسطے کم کریندا پیا۔ انہاں دے جیڑھے ارباب اختیار ہن قومی ادارہ صحت دے، انہاں دی وی جیڑھا کنڈکٹ ہے اینجھے ویلے، او انتہائی خوفناک تے شرمناک ہے۔ انہیں کوں سوچݨا چاہیدا کہ جناب اساں کیا کریندے پئے ہیں؟ اساں قومی ادارہ صحت دے مفاد دی خاطر آواز تک نہیں چیندے پئے، میڈیا تے نہیں آندے پئے۔ سݨیا تاں اے وی ڳئے کہ میڈیا دے لوگ جیڑھا ہے رابطے کریندے رہے ہن قومی ادارہ صحت دے لوگیں نال، حکام نال، کہ جناب ساکوں ݙسو، اساں تہاݙے نال ہیں۔ لیکن انہاں نے میڈیا نال وی رابطہ کرݨ، جیڑھا میڈیا نے از خود اپݨی ذمہ داری کوں قومی ذمہ داری سمجھدے ہوئے میڈیا دے لوگیں نے کوشش کیتی ہے کہ قومی ادارہ صحت دا موقف وی سامݨے آوݨا چاہیدے۔ جیویں سی ڈی اے ݙیندا پئے فیک اکاؤنٹ دے ذریعے وی اپݨے، انہاں نے کل ہک باقاعدہ منظم مہم وی شروع کیتی ہے۔ سی ڈی اے دے جیڑھے ڈپٹی ڈی جی ماحولیات عرفان خان نیازی، انہاں دے بیانات وی مختلف ٹی وی چینلز تے، میڈیا چینلز تے، ڈیجیٹل میڈیا آؤٹ let's they اتے چلائے ڳئے، ݙسائے ڳئے کہ جیڑھے درخت کٹیندے پئن شہر دے وچ، اے درخت ایں ڳالھوں کٹیندے پئن کہ پولن الرجی جیڑھی ہے، او ٻہوں زیادہ پھل ودھ ڳئی ہے۔ اوندے خاتمے کیتے درختیں کوں ڄڑھوں ختم کرݨ، انہاں دی ڄڑھ مکاوݨ زیادہ ضروری آ۔ ایں ڳالھوں مختلف جہیں تے اے ختم کیتا ڳئے تے انہاں دے، تاکہ اے ولا نہ تھیون۔ اے سپریم کورٹ دے حکم تے ہے۔ سپریم کورٹ نے 2022 دے وچ حکم ݙتا تے ہݨ اچانک خیال آ ڳئے 2026 دے وچ، 3، 4، 5 سال دے بعد، تے اچانک وݙے پیمانے تے، او حکم دے فوراً بعد تاں عمل درآمد نہیں تھیا، لیکن 3، 4 سال بعد اچانک جیڑھا ہے جوش آ ڳئے وفاقی ترقیاتی ادارے کوں، تے انہاں نے وݙے پیمانے تے درختیں دا قتل عام شروع کر ݙتے۔ اے بڑی افسوسناک صورتحال ہے۔ لوگیں کوں ایں صورتحال تے الاوݨ دی ضرورت ہے۔ لوگ الاون، ڳالھ کرن۔ درخت جیڑھے ہن، او صرف چھڑے درخت نہیں، اے پورے سارے ایکو سسٹم دا ہک سݨہپ ہن۔ اسلام آباد دے شہر دے جیڑھے لوگ ساہ گھندے پئن، آکسیجن دا ہک ٻہوں وݙا منبع ہن، ذریعہ ہن۔ اسلام آباد دی فضا دا، فضا کوں صاف رکھݨ دا ہک لنگز ہن، پھیپھڑے ہن شہر دے۔ شہر دے پھیپھڑے زخمی تھیندے پئن، کٹیندے پئن۔ کوئی آواز چاوݨ والا کائنی۔ آواز چاؤ، الاؤ۔ چند منافع خور جیڑھیاں ہاؤسنگ سوسائٹیز ہن، انہیں دی خاطر درختیں دا قتل عام نہیں تھیندا۔